ئەڭ يېڭى تۈرلىرىگە يۇمۇر، ئېتيۇد، قىزىق فىلىم كۆرمەكچى بولسىڭىز، سالونىمىزغا قوشۇلۇڭ. سالون ئىزدەش نومۇرىمىز كۈلكىچى 731. سالون ئىزدەش نومۇرىمىز كۈلكىچى 731. راست، بۇ ئەبەينىڭچۇ ئاساسلىق خاراكتېرى دەل شۇ تاقا تۇغقان. مەسىلەن، ئۇنىڭدىكى باشقا سەھنىلىرىمىزنىڭ ناخشىلىرىنى ئاڭلاۋاتىمىز، يۇمۇرلىرىنى، چاقچاقلىرىنى. ۋەكىل خاراكتېرى مۇشۇ تاقا تۇغقان. بىز ھازىر تاقا تۇغقا گەپلەرنى تۈزەپ سۆزلەپ دېسىمۇ سۆزلەپ بولالمايمىز. لېكىن مۇشۇ تاقا تۇغقا سۆزلىمەك دېگەن بىر ئالاھىدىكەن. بەزى بالىلارنىڭ ئاڭلىشىمچە، ئىسمىنى ئۇنتۇپ قالسىمۇ، ھېلىقى كىمچۇ، بۈگۈنكى سورۇن كەپكەن، ھېلىقى كىمچۇ، ھېلىقى كىمۇ، كىمۇ، تاقا تۇغقىچۇ ھېلىقى دېگەندىكىلا، ئەبەي دەيدىغان بىر خىل نام بولۇپ قاپتۇ بۇ ھازىر. بىر ماركا بولدى-دە، ئەبەي ئاكامغا، ھە. تاقا تۇغقا دەپ. مۇشۇ تاقا تۇغقا بىلەن بىر شىركەت قۇرسىڭىز قانداق بولار؟ بولىدۇ. ئاشۇنىمۇ ئويلاشتىم مەن. ھېلىقى بىر كۆتەك قانداق بولدى زادى ئاشۇ؟ ئۇ ياغاچنىڭ ئىشى بار. ئەمدى بۇنى يامان تىلدىرالماي، ئۇ يەرگە ئاپىرىپمۇ تىلدىرالماي، بۇ يەرگە ئاپىرىپمۇ تىلدىرالماي، يامان تەس تىلدىرغان. ئەمدى بۇنى تىلدۇرۇپ بولاپ، بۇنى ئۆيگە نېمىدەك كېتىش كېرەك مەسىلىسى بولاپ قالدى. شۇنىڭ بىلەن ئۇ ئاغىنەمگە تېلېفون قىلساممۇ ئىشىم بار دېدى. بۇ ئاغىنەمگە تېلېفون قىلساممۇ بانا كۆرسەتتى. شۇنىڭ بىلەن بىر ماشىنا تاۋۇزنى بېسىپ بارسام، ئۇ رېستوران ئاچىدىغان ئايال موزدۇزخانىدا قېتىق ئىچىپ ئۇخلاپ قاپتۇ. بۇنى كۆرگەن ھېلىقى ئادەم گۇۋاھلىق بېرىپ، مانىڭ ماشىنىنى ئوغرىلىغىنى راست. ئىشلىگەن يەرنى ئاپارساڭ ساقايتالمايدۇ دەپ نەچچە دېدىم، ئۇنىماي ئۆزى ئاپاردى. ئەمدى قوپاپ، 5 ياشقا كىرمىگەن بالىنى ئىككىنچى سىنىپقا ئەكىرىپ قويىمەن دېسە، ئۇنىڭ ئۈچ ئاي زاۋۇتنىڭ نېمىدەپ قالىدۇ؟ ھە، ئۇنىڭدىن سەن موزىنى بولسىمۇ سوياپ سېتىپ، دادىسىغا پەلتو، ئانىسىغا ھالقا ئەپەرمەمسەن دەپ تاشلاۋاتىمىز، توشمايدۇ. ھېلىقى ھارۋىغا تاشلاپ توشتۇراپ بولالماي ئىچىم پۇشۇپ كېتىپ، مانى سىزگە جىڭلاپلا ئۆتكۈزىلە. سېسىقلىرى بولسا ئۆزىڭىز ئىلغىۋالارسىز دەپ قارىسام، قويلىرىنى تاۋۇزلۇق قويۇپ، خاتىرجەم ناخشا ئېيتىپ ئولتۇرىدۇ، ئاچچىقىم كېلىپ، ھەي، بۇ توختىغۇلۇق ماشىنىغا كېلىپ ئۆزۈڭ ئۈستىسەن. ئەمدى قوپاپ تويلۇق 100 گرام ئالتۇن دېسەڭ، ئۇنىڭغا سېمىز ساۋۇتنىڭ نېمە دەپ قالىدۇ؟ ئۇنىڭ ئۈستىگە دوختۇرخانىدا ئۈچ ئاي ئېگىلگەن دەپ ئېنىق دىياگنوز تۇرسا، سەۋزە قەلەمنى قىلماي تۇرۇپ، ئۇنچىۋالا مېھماننى چاقىرىۋالغان بىلەن سەن موزدۇزلۇق ساھەسىدە قانداق نەتىجە قازىنىسەن؟ دەپلا سائەتنى ئوڭشىتىپ كېتەي دەپ رېمونتخانىغا كىرسەم، رېمونتخانا باشلىقى، ئۇكام، خاپا بولمىساڭ، بىزدە ھازىر كران يوقتى دېگەندىكىن، شۇنىڭ بىلەن ئەرز قىپلا باردىم. بارسام، ئۇكام، بىر بالا بولغاندىكىن ئۆي تۇتۇپ قالساڭلار بولمامدۇ، نېمە بوپتۇ؟ يېنىپ كەلسەم، ماشىنىنىڭ تۆت پاي چاقى يوق. ئانا بالىلارغا ئەرز قىلىپ بارسام، بىز ئاشخانا ئاچقانلارنى باش قويمايمىز دېگەندىكىن، ئۆزۈمگە ئۆزۈم ۋەدە قىلدىم. بۇندىن كېيىن ساقىلىمنى ھەرگىز ناخشا ئېگىرىدە ئالمايمەن. قوغۇن تاۋۇزدەك نەرسىلەرنى پىچاق يا بەكىلەردە كېسىپ يېيىشكە ئادەتلىنىمەن. ئايالىم ئۇرسىمۇ تالاغا چىقىپ دېمەيمەن دەپ، 90 ياشقا كىرگەن بىر بالا لەگلەك ئۇچاتتىم دەپ ئالتىنچى قەۋەتتىن ئېھتىياتسىزلىقتىن يىقىلىپ چۈشۈپتىكەن. بۇنى كۆرگەن ھېلىقى ئادەم يەۋاتقان تاۋۇزنى تاشلاپلا يۇقىرىغا مەلۇم قىلسا، ئۆي باشقۇرۇش خادىمى چىقىپ، ئۇ يەرنىڭ يولىغا توغرا كەپ قالسا چاقمىساق بولمايدۇ. بىز بۇنى گەنچ دېگەندە يۇيۇپ بېرىمىز دېگەن، چىقىپ بېرىمىز دېمىگەن. ئۆزىڭىز قوپاپ ھەسەل قايناق سۇنى ئارىلاشتۇرۇپ جىق ئىچىۋېلىپ، ھەم نەق مەيداندا مەن بۇزمىدىم، سىز ئۇنچىلىك پۇلىڭىز خەق نان بېرەمدۇ؟ دەپ ئاخىرى بىر ئاغىنەمگە تېلېفون قىلسام، ئاداش، مېنىڭ يوسەنلىڭ ماشىنام بار، سېنىڭ ياغاچلىرىڭنى مەن ئەكەپ بەرمەي، كىم ئەكەپ بېرىدۇ دەپ ئۆيگە ئەكەپ بەردى دەپ تېلېفون قىلدى. ئاخىرى كەلدى يا. ئاخىرىدا كۆتەك كەلدى ئۆيگە. چولپانلىرىمىزنىڭ ئەڭ يېڭى لېكسىيە ناخشىلىرىنى ئاڭلىماقچى بولسىڭىز، ئاتىلات سالونىنى قوشۇۋېلىڭ. سالون ئىزدەش نومۇرىمىز ئاكتىپ 99، ئاكتىپ 99.